پالیے نے، لڄپالیے نے، نکے نکے ٻال تے جکھڑ وریندے جانے، او جکھڑ وریندے جانے۔ وعدیاں دے پکے وعدے کر کے نبھیندے نے، کسے دا وی اے کدی دل نی ݙکھیندے نے۔ وعدیاں دے پکے وعدے کر کے نبھیندے نے، کسے دا وی اے کدی دل نی ݙکھیندے نے۔ میری یاری نوں، ہو میری یاری نوں، میری یاری نوں ہوئے کئی سال تے جکھڑ وریندے جانے، ہو جکھڑ وریندے جانے۔ دل دے ہتھوں اساں سائے مجبور ہیں، ہک ݙوئے کولوں اساں ہوندے نہیں دور ہیں۔ دل دے ہتھوں اساں سائے مجبور ہیں، ہک ݙوئے کولوں اساں ہوندے نہیں دور ہیں۔ شالا آوے نہ، ہو شالا آوے نہ، شالا آوے نہ کدی وی زوال تے جکھڑ وریندے جانے، ہو جکھڑ وریندے جانے۔ دنیا توں سوہݨا نالے صاحب وفا اے، ٻیلی میرا بھائیوں سارے جڳ توں دانا اے۔ دنیا توں سوہݨا نالے صاحب وفا اے، ٻیلی میرا بھائیوں سارے جڳ توں دانا اے۔ میرا رکھدا اے، او میرا رکھدا اے، میرا رکھدا اے ڈھیر خیال تے جکھڑ وریندے جانے، او جکھڑ وریندے جانے۔ منظر ساجد دی پکی پکی یاری اے، ہر کولوں دور اے دنیا مداری اے۔ منظر ساجد دی پکی پکی یاری اے، ہر کولوں دور اے دنیا مداری اے۔ میں رانا لطیف صاحب کو گزارش کروں گا کہ وہ اسٹیج پہ آئیں اور ہمارے مہمان، جو خصوصی مہمان ہیں، وہ تشریف لانے والے ہیں۔ میں نے اور آپ نے، ہم سب نے مل کر ان کا بہت گرم جوشی سے استقبال کرنا ہے اور انہیں یہ محسوس دلانا ہے کہ جکھڑ برادری، جو شجاع آباد، کمالیہ، چیچہ وطنی، راجن پور، لیہ، سرگودھا، لاڑکانہ سندھ سے آئے ہیں، وہ آپ کے استقبال کے لیے بیٹھے تھے۔ جامپور توں میرے بھائی ملک محمد اکرم جکھڑ صاحب، ایڈووکیٹ، اڄ کل ہائی کورٹ ملتان پریکٹس کریندے ہن، ساݙی ریکویسٹ تے تشریف گھن ہن۔ ایکس مجسٹریٹ ہن، سابق مجسٹریٹ وی رہ ڳئے ہن، ہݨ میونسپلٹی دے، اڄ کل ملتان ہائی کورٹ the practice کریندے پئے ہن، انہاں کوں خوش آمدید آہدے ہیں، جامپور توں تشریف لائن۔ بہت مہربانی ملک صاحب، بہت شکریہ۔ رانا محمد صابر جکھڑ ایڈووکیٹ، بڑے دور توں۔ تشریف گھن آئن، انہاں دی وی مہربانی، بہت شکریہ۔ شجاع آباد تے ویسے انہاں دا تعلق آبائی گھر شجاع آباد نال ہے، لیکن آندے اڄ وایا موٹر وے ملتان توں پئین۔ مہربانی۔ تمام دوست تشریف گھن آئن، مہربانی، خوش آمدید، جی آیاں نوں سئیں۔ رانا نظر صاحب، گزارش ہے کہ مہماناں کوں تشریف گھنو اور سیٹاں دے ارینج کرو۔ تے ٻئی گزارش نال تے نال اے کریندا پیاں تمام بھراواں کوں کہ چونکہ پاکستان دی تاریخ دے وچ اے پہلی دفعہ اے آل پاکستان جکھڑ کنونشن منعقد تھئے، تے آ کے صرف کرسیاں دا ٻہݨ دا مقصد نہیں، اساں کوشش کر کے تہاکوں آپس وچ آمݨے سامݨے کیتے۔ مہربانی کرو، آپس وچ اپݨے تعارف وی کرواؤ کہ کیڑھا بھرا کتھوں آئے تے او کیا کریندا ہے، تاکہ آوݨ والے وقت واسطے وی آسانی ہووے، تمام بھراواں کوں پتہ ہووے کہ ساݙی برادری کیڑھے کیڑھے ضلعے وچ، کیڑھے کیڑھی تحصیل وچ ٻیٹھی ہے تھئی۔ صرف آ کے کرسیاں تے ٻہݨ دا مقصد نہیں۔ تے دوبارہ آہدا پیاں کہ ہر ٹیبل تے سارا فائل رکھی آئی ہے سئیں، جیندے اتے پینسل وی پئی ہے۔ مہربانی فرمیسو، اپݨے ناں اور پورا پتہ اور فون نمبر we اوندے اتے درج کریسو، تاکہ ساکوں بعد وچ پریشانی نہ تھیوے کہ ساݙے مہمان کتھوں کتھوں تشریف گھن آئن۔ اور بعض دوستاں دے چونکہ سٹیج تک ناں وی نہیں پہنچ سڳے کہ کیڑھے علاقے توں آئن، مہربانی کریسو، جیڑھے دور دے بھرا ہن، او ساکوں اپݨا نمبر او وی لکھسن، لیکن ناں بھیج ݙیو تاکہ اساں اتھے کن سٹیج تے اناؤنس کر سکوں۔ رانا انصر لطیف جکھڑ صاحب سئیں، اے تشریف گھن آئن، انہاں دی وی مہربانی سئیں۔ مہربانی۔